پہلے ہک ݙو دفعہ ٹپے تے کھڑے سے، ایں ونڄی سے وے میݙے خیال ہے۔ او چاچا، میرے آلے، میرے آلے۔ ہاں، اساں چاچے کنوں رستہ پچھے سے، اوں آکھے میرے آلے ایہو رستہ ویسے وے۔ نویں سے نا ولا میں کہ پچھ کنوں ولا رلوں نہ ودے۔ کیا رونق ہوندی ہے دیہاتیں دے وچ دوستو، اے ساہلیں پراݨے دور دیاں۔ ݙیکھو لوڑھا ݙتا کھڑے، کاہاں تھی ڳئی تے کانے تھی ڳئے۔ اے ساہلیں پراݨے دور دیاں دوستو۔ چویڑی دیاں دیواراں۔ ٻہوں ہی سچے لوگ، پیارے لوگ، پراݨا دور، پراݨا کلچر۔ اتھاں او علاقہ وے جتھاں خالص لسی ملسے وے، جتھاں خالص گھیو ملسے وے، دیسی گھیو، جتھاں خالص کھیر ملسے وے۔ سدھے سادے لوگ ہن۔ اساں آ ڳیوں میرے آلے دے قریب۔ بجلی وی لڳی کھڑی ہے وے۔ دوستو، دیہات ہے فل، میرے آلے دے قریب آ ڳیوں، اتھاں بجلی وی لڳی کھڑی ہے۔ ساکوں ݙیسو اجازت، ول انشاءاللہ اڳوں تہاݙے نال حال حویلا ونڈیسوں۔ رستہ ولا بھل ڳیوں۔ ایں ونڄی سے۔ جوان کنوں پچھے سے دوستو جو بھئی ایں ونڄی سے۔ روڈ میرے خیال نزدیک آ ڳئی میرے آلے دی۔ دوستو، ساکوں ݙیسو اجازت، انشاءاللہ ولا اڳی تے تہاݙے نال چلدوں۔ اے میرے آلے دا علاقہ ہے، ݙیہدے پیو سو تساں۔ پکی روڈ تے اساں چڑھ ڳیوں۔ ٻہوں ہی پیارا ماحول ہے، ݙیہدے پیو سو سامݨے مسجد ہے، سوہݨی جی مسجد ہے، تہاکوں نظر آندی پئی ہوسے۔ سوہݨے سوہݨے گھر ہن، بہترین موسم ہے۔ اے جھڑ بڑیا کھڑے۔ جوان گݙا کوں بھڄائی پئے، گݙا ریڑھی کوں۔ ݙیکھݨ دا نظارہ ہے۔ آہا۔ چھک، چھک، چھک دوستو۔ آہا۔ بہترین ماحول ہے۔ ہک گھر بݨیا کھڑے، ٻہوں ہی اعلیٰ گھر بݨدا پئے، جیندا وی ہے، بہترین ہے۔ دیہات دے وچ، دیہاتی ماحول دے نال بہترین گھر بݨیا کھڑے۔ اڳوں شہر آندے، میرے آلے دا تاں کوئی شہر ݙکھیندوں ولا۔ جی دوستو، میرے آلے دا شہر شروع تھی ڳئے۔ اے میرے آلے دا شہر ہے وے۔ گبریاں کنوں تقریباً، گبریاں آلے پتݨ کنوں تقریباً کوئی 8 توں 7 کلومیٹر دی دوری دے اتے شہر ہے اے میرے آلا۔ ایکوں اڳلا شہر جیڑھا فاضل پور لڳدے۔ اے میرے آلے دا شہر ہے وے۔ خوبصورت شہر ہے۔ رونق دوستو ٻہوں اچھی ہے اتھاں کر۔ اساں تاں آکھیے اے چھوٹا موٹا شہر ہوسے، لیکن رونق ٻہوں اچھی ہے، بہترین ماحول ہے۔ اتھاں میرے خیال ہے بینک وی ہے، پمپ ہن، خوشحالی والا شہر ہے، بہترین صاف ستھرا، سڑکاں صاف ستھریاں ہن۔ اے پٹرول پمپ ہے۔ بہترین ماحول ہے، صاف ستھرا شہر ہے، سڑکاں اچھیاں ہن، صاف ستھریاں ہن۔ ماشاءاللہ کوٹھیاں شوٹھیاں ہن، کوٹھیاں بݨیاں ہن، علاقہ سدھریا ہویا ہے۔ مین شہر ہے وے میرے آلا۔ چنڳی رونق آلا شہر ہے دوستو، بینک وی ہے وے ماشاءاللہ، اتھاں کر ترقی آلا علاقہ ہے۔ ݙیہدے پیو سو تساں۔ اے اے میرے خیال بازار ہے مہرے والے دا۔ ہاں، بازار ہے۔ اے اڈا ہے، مین اڈا۔ میرے خیال ہے تحصیل ایندی فاضل پور ہے۔ میڈیکل سٹور وغیرہ ہن، ٻہوں کاروباری علاقہ ہے یارا۔ جوان دا رکشہ خراب تھیا پئے۔ اساں کراس کریندے پیوں مہرے والا شہر۔ اتھاں ݙیہدا ٻیٹھیں، چٻل دا پترا۔ چھکی آئے دوستو۔ اے دوستو بینک وی ہے وے، دی بینک آف پنجاب۔ ماشاءاللہ ترقی والا علاقہ ہے، بینک ݙیہدے پیو سو تساں۔ اے بینک ہے وے، ماشاءاللہ ترقی والا علاقہ ہے دوستو۔ اڳوں کچا شروع تھی ڳئے۔ اللہ حافظ دوستو، میݙے یوٹیوب چینل امجد خان زادہ کوں سبسکرائب کریسو تے بیل آئیکن کوں وی دبا چھوڑیسو، تاکہ نیکسٹ آوݨ والیاں ویڈیو تہاݙے تک پہنچدیاں رہ ونڄن۔ اللہ حافظ۔